زول في الأوان، زول في الأوان، ديما أم نوغيز كميل مولود جاب لونج غارديان دي جو بيكار اي دو فرحة مهنية سي مالورو كونت اون فوا دي كابيل اش راد نيني دي كابيل كرويال اش راد نيني مرات واليض دي جون كوم حميمي ناس براهام او براهام كي فريمون اكوزي دي اكوزاسيون incompréhensibles en direction de Farhas et du Mac, des accusations fatales. Rjih al Farhas, machi di aussi di Neflas, oui, c'est un concours Farhas, il y a des systèmes, concours Farhas Akia, oui, machi di aussi. Et dire Neflas, même si il y a l'archidé, on n'est pas un grand politicien, Kaga. Akaga, la cisaille, la ferraille en vin, à ce qu'on va, monsieur Ibrahim, la ferraille en vin, t'as pas besoin d'une cisaille, à ce qu'on va, je t'aime bien à ce qu'on va, fais le maniaïd, la haine envers Farhasa, la haine envers, il n'est pas politicien juste par rapport, ses chansons sont passées de chanteur comme couverture, ouais, je te dis ça, t'en saltes, je vais t'en le ولا ذا الشيء كثير سي بوليتيك السيستم تويت الحبس سي بوليتيك كوسنا لا شيء مي سي كرام كان اكيزاسيون ومن بعد يشم يغزا يكون ماشي مثلا ماركيم زارستاسيون دو حمو بومديان سي تون ارستاسيون انكومبريهونسيبل وهين سيهين ياكيزي فرحات دو نوم ديكتاتور d'une autorité dictatoriale, Bliouna Dintron, il sera limogé. Ça fait, après, il y a de Miramoknash, Zamarinek Miramoknash, c'est le pain, c'est la levure du Mac, ainsi de suite. Oh, y'a si d'herbe, Zagir, et on y chrate Farhat. Zagir, on y chrate, Uri Sub, Uri Yuli, Uri Sub, Uri Tchad. ورث تجريم ورث التلام ذا قرا يحبسه صار الشاقط ميسي كراب كان درول داكيزاسيون كان درول دو دينيغرمون انفير لون دو سيكل اسي كراب صافي بويسك فولا بي اكوزي دون اوتوريتي ديكتاتوريال صافي عاود قرانا ميرا مقلاش انا ايتي ديميسيوني Elle n'a pas été de. Ben, elle a reçu. Elle a reçu. Des ordres de Farhat. Une agence d'émotionnel. Il y a eu des sixième connaissance. Mais c'est grave. Et voilà, c'est génial. Hamou Boumtien. Il y a eu l'arrestation que le Rachard. مش حمو بوم ديانا زعما من الغاشية مش انا ميت وحبس في البطل ايه كاميرا انا يتشد مشيت وحبس بلي دونت دي كونغريمون ديال ماشي ياخد السيكيري ارواش على ارباج زي تشبين والسيكيري على ماك شيتين كنقارن بريزيدون دي كونغريمون ديال امازيغ دو توت لا ماجوريتي هذا يتشاريتي عبد النور عبد السلام Je ne sais pas si il a été arrêté. Je ne sais pas si étonnation. Mais c'est le haïe. Ce n'est pas une arrestation surprenante. Mais c'est grave. C'est la haine que vous avez envers Farhat. Stupéfait. Où est-ce que vous avez envers Farhat? J'ai un message, je suis dans le manique, nous allons voir un wakila, d'après les commentaires, voilà, il a fait, il a fait le tatouage, tu vois le mot que la guise, les tu vois le mot que la guise, les tu vois le mot que c'est grave,
si grave, si grave. Az kumbaşız, işkirat. Apa, yuvar işkirat, inek ya işit persönü berdi mi? Kembersa, haşa kembersa rüvahdi şi feqni parahat. Eh, barışki kembersa rüvah, meşi feqas. İlla inen, sebir kent, on ver parahat, depuis plus de 8 ans en 9 ans. Berdi mi, sevid, اعرفني اعرف بوبلز بيتليش اسلام مستر بيرتي بيو كما صاروا يحسي روحاش اشلاق تفوز هشن دي كيشون جونتيمو فرحات يا تدين واش بيرتي بيو يزميت يزميت ابو ترشو يحرشيت يون الحرش ان كرويا باش انا كي دينا نمشي براها شكرت كما صاروا واحد سي نورمال او زيز ماشي بجراد كتير فيو نو فوز في تلاهن اونفير فرحات واش تزمير مالا فرحات فرحات يشكراكي فرحات يفليو فيراج سالو في القبايل سالو في لاكابيليو لوبريماسيون دو لاكابيليو الحكرة اونفير لاكابيلي بار سو سيستام سالو في ناخذ بلا لونو ورتي تقرا هناك كيني سلاح سلاح ذو راكينك لا وياض صافي راهي صافي راهي باسكو فرحات تشفط C'est une autorité dictatoriale, ça fait des farhats. Des farhats, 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 parce que par rapport à son parcours, par rapport à sa sueur qu'il a donnée pour l'existence de Temesiat et de Zakveilit, eh bien, Daoust, il ne s'agit de Wouth, il y aura très minime. Regardez le sort de tous ceux qui l'ont critiqué, qui l'ont insulté à Seguin Dalal, Khazara Amiroche. شونتر كبير خزرة ولكن اليوم كيس خناروشي نير قطاف صالح قطاف خزرة ميروش مونتر كبير خزرة ولكن اليوم كيس قرنا ربي تشوثم تكونينا ميروش ولكن يروحنا ولكن يروحنا رحمد كواز اكو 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 الشاكي وتنفذر لنا الشاكي اثناء سير لاتوش Parce que, c'est vrai, Farhat, c'est le bac Taqbaïli, c'est pour protéger Taqbaïli. Et il s'est dit, M. Abraham, tu ne peux pas dénigrer le bac, tu ne peux pas déstabiliser le bac Taqbaïli. Le bac, c'est le Qbaïli Hurriyen qui ont adhéré au bac. Aux Émirats, je suis le bac, à Tarzaya, Narzaya, Narzaya, Narzaya. Farhat, il couffre, il a acheté le Qbaïli Zirdan. بديك لو قلتي انت الا انت درا فيك راسبي انت الا مولود عمراني شي قرن شخص الشاك شخص الشاك الشاك ويهين مارش مونتور لا ديرنيير مينيت يقربك بول اي ويجيك امكان ما يقربناك بول تو سامبلمون اي جون روشي دي ميسيون دي بروميس دارجون دو سو سيستيم شيني شي كيف كيف شي كيف كيف ديني غرز فرحات شي غراف ديني غرز فرحات كلشي يعجبني فرحات اللي كلشي يعجب يبغى ديفينير برومي مينيست يبغى ديفينير مينيست لا كولتور الجيريان ناس العرب لا الجيري عرب ومي جيرمان كلشي يعجب لوري شي سمون تغي مالا غير الشاو فرحات اللي جالو وين كاشري اللي جال كاشري اللي جالو دو كي ما يترجل Vous avez accusé, oui, Mera Mouknesh, Mera Mouknesh, Farhat, il est fier d'elle. C'est un vrai combattant. Mais dès que je quitte le MAC, elle n'a jamais critiqué le MAC. Elle n'a jamais, depuis son arrêt au MAC, elle n'a jamais critiqué le MAC. جامي تكري تيكيد الماك ما عمرش فورغان اكو حميد الماك وين فان حماد لي كونت الماك دوبي لونتون اما يلا ما يلا ما يلا مي راه ممكناش لو يتير شابو ايه مي راه ممكناش تحبش توكاد رايك كنقار بريجون لونتاج
تتحرش توقف سي نورمال انا كي تلمات باش تقرا سيرا فرحة سيتي نوتوريتي ديكتاتوريال شابين على الدين تقال شرا لي موجي انا واقي لي موجي انا واقي لي موجي اروح تسوالي وسان دي كوفير مو بروفيزو انا واقي لي موجي الفاطون ولاش شرب تو دي مينيستر دي كوفيرمون بروفيزو Tous ceux qui se sont limogés, ils se sont limogés, je crois, démissionnés en Ouahaz. Démissionnés en Ouahaz. Fait un bâtiment de Smiwun, Zoram Tenaw. Qui est-ce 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 qui quand il milite pour la majorité, il y a un milieu de la chambre. Si nous sommes là, nous sommes là. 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 Nous des ennemis du pouvoir, des islamistes, des arabes, ils se posent des questions, Farhat se met en mode action. Et quand tu dis, il fait un camarade, il est en colombe là. Je fais un camarade. Je suis un camarade. C'est une haine que vous avez envers Farhat. Je suis un camarade, il me dit, je suis un camarade. Je suis un camarade. أبريدي سيفان سون باركوري فان أم يطيش مرادي الشرق سون باركوري وفران أمش أبراهام ذي سميه ذا وليك نو عرب أبراهام حميمي أبراهام يا سيمالر سيقراب ألي أرطان ذايا نايا نايا كبي شفنا مكون وين وين مدي صفر الحكومة تصفرت الحكومة للسيفلي دي بوفوار تاع قال ماك الصوت يسا تاس تاع كبي الاريفو كورون كبي الكبي شو كدير انا امسيتي شكرا تحت امرك سنيك لا حد وري لي ان تسوي ثريا يجنين غادي في كثري اسدنا رزازا وفلا اسن شكال ادي فلا اليوم انا كريل شان الله يا فرحات بغونا غنمشي ابراهام نغا كامر صرويح بغوثنا غنمسس شي لو فيتور بريزيدون لا كابيلي انديبوندونت جراس وحبر وحبر اذا ولنا غنجي وحبر سيدنا سليمان سلامون يليس سالامون ذي ميشن شاشن قد سيوغل صفا غاية ثورة وستونا راه النسبة غي شركين يحبر لو جندرم دي موند اكتوال ولاش ورا غادي قران بغوثنا غمسس اكون تندك لي زيمير ويد اكستير هاكا تكفرم وزاري في ميم با افوز اسوا سور اون شيز فاغلاق كان اكادي لا سياست ولاش تفغى حما كرت تكوين In your behind.